سينما سمري سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري سلام زخبركم من استفتكم من تخطاتلتنا عبزز لكم سلام نعكم يخون ندابلنا بمقصال عسراي مدرخ تور دي فرانس عملكيتنا تعزبتاتنا كنكافلكم برخ مقتتال قدادمتي لومسوني أعرفهم دحرمو عليهم تبع حبز سلاسلو مبل عسراي مدرخ تتأميدهم كوعلو كدمي نايز مدرخ تعزب تتاتنا مقلات ناقن كساب بتاش عاي مدرخ تتحيزولو درجاتات مسن عزب عبنا جيسي مالت نبيج عمالي عبزوادا درزولو تقدادمتي كابك أداماي كساب عسراي كأداماي تادج بوكاتشا يوناس فينغاغارد جيريان توماس أدامياتز ديفيد غودو رومانيا باردت توماس بيدكوك إنريك ماس نيلسون باولس نايرو كينتانا كاب قداماي كساب عسراي كسرعون كلو أبناي نتبي مالت نقط إليا مالي أبزوادا درزلو تقادم تدما وات فان إيرت فابيو جاكوبسن تادج بوكاتشا جاسبر فيليبسن كريستوفر لابورت ماغنوس كورت بيتر ساغان مايكل ماتيوس سايمون كليرك كومونيوناس فينغاغارد كاب قداماي كساب عسراي مرحلوم أبناي بولت من إسايا بزوهاب درجة دما قداماي تادج بوكاتشا خمرحن كلو توماس بيدكوك براندن ماكالتي ماتيو جورغنسن أندريس ليكنساند كيفين جينيتس جورج زيمرمان جاسبر فيليبسن أندرياس كرون كومون مايكل ستور كساب عسراي زلو تقدادمتيوم أبناي خران مالت أبناي عقب دما سايمون جيسكي بوب جانجلس تيبت بينات ماغنوس كورت تادج بوكاتشا يوناس فينغاغارد بيير لاتور كارلس فيرونا بريموز روغليج كومون هيغو هيليوم كاب قداماي كساب عسراي زلوم أبناي غانتان دحر دامتينا دما إينيوس غريناديرز قداميتي جامبو فيزما UAE تيم إماراتس جروباما FDJ بورا AG2R سيتروم تيم EF Education Easy Post كومون بحرين فيكتوريوس ني إينيوس غريناديرز سيبن كساب شامناي زلوا غانتاتاتين بحفشة أبزي صباح زكاد وددر تقدمتي 247 كيلومتر زيشفن كاب مونزين كساب موجف كوعزيوم كتما مونزين حنت كابتن برختي كبابيتات كوينن ببرد كاب استشفنا عدتات حنتيا أبزي بوتازي بزح ناي برد وددرات زكاد كوينو فستيفال ناي زوبا كم زنقدوني قلتيو بزي كازون حنت كابتن حيالات تقدمتي كاب زفريا بوتاتات مخانا يزنقرلا ناي برد من شرطات كاب زقبر وددراتون بعلم درجة أبزي دوب فرنسا بزركب أب عالم كلاي مخانو زنقرو للسفح ناي برد بوتا يزكاد زناي صباح مدرخ حدا كابتون بداهتي عقبت زد تقالليو بزي كازون وسون زخونه ناي كونتات اير مرقت زيبلو مخانو تقرادمتي كم زقات امم كغعزو እዚ ቦታ እዚ ቅድሚ ሕጂ ክልተ ግዜ መድረኻት ቱር ዲ ፍራንስ ዘንገደ ኮይኑ ኣብ ተቀዳማይ ማለት ኣብ 2012 ናይሮ ኪንታና ዝተዓወተሉ ክኸውን እንከሎ ኣብ 2016 ድማ ፈረንሳዊ ጆን ኤዝጌል ኣብቲ ብዝናብ ዝተሰነየ መድረኽ ከም ዝተዓወተ ዝፍለጥ እዩ ቅርጽ መሬት ናይዚ ውድድር ከም ዝኣቀዲምና ዝገለጽናዮ ኣብ ቁልቁል ዝፍልም ኮይኑ ድሕሪ 16 ኪሎሜትር ርሕቀት ኣብ ኮተ ዲ ቼቭኖዝ ናይ ዓቀብ ተቀዳደምቲ ነጥቢ ንምኽሳብ ነቲ 2.2 ኪሎሜትርን 2.9 ግራዲያን ዘጠቃለለ ዓቀብ ንምሕኳርዮም ክውጥኑ ስለዚ ናይ ምህዳን ፈተነታት ኮሎጌና ክንዕዘብ ተኽእሎታት ከም ዘሎ የብርሃልካ ኣብ መንገዶም ተቀዳደምቲ ነቲ ብዩኔስኮ ኣፍልጦ ዝተዋሃቦ መስሕብ ቱሪዝም ኮይኑ ዝርከብ ድልድል ጎሽ እንዳተዓዘብዮም ክሓልፉ ቀፂሎም ቁልቁል ብምውራድ ኣብ መበል 66 ኪሎሜትር ኣብ ዶለ ጂ ጃምባዝ ተወሳኺት ናይ ዓቀብ ካታጎሪ ተቀሪባትሎም ኣላ እዚ ዓቀብ እዚኣ ቁሩብ ትርር ዝበለት ኮይና 6.7 ኪሎሜትር ርሕቀት 3.8 ድማ ግራዲያን ዘለዋ ብምዃና ክሳብ 13 ነጥቢ ተቀሪበሎም ኣሎ ኣብዚ መድረኽ ዘለዋ ናይ ዓቀብ ካታጎሪ ሓንቲ ድሕሪ ሓንቲ ኣብ 1 ኪሎሜትራት ርሕቀት ፋሕ ዝበላ ብምዃነን ተቀዳደምቲ ትንፋስ ዘይህብ ውድድር እዮም ከካይዱ ዝመስሉ ዘለው ቀፂሎም ኣብ መበል 100 ኪሎሜትር ውን ሳልሲ
ሳልሰይቲ ናይ ዓቐብ ካታጎሪ ተላለያ ብምህላዋ ካብ ፈለማት ሒዞም ዝሃድሙ ተቐዳድምቲ ናይ ዓቐብ ኮይኖም ክርከቡ እዮም። ምክንያቱ ኣብ መንጎ ዘን ክንጠቕሰን ዝጸንሕና ናይ ዓቐብ ካታጎሪታት ዝኾነ ይኹን ናይ ኢንተርሚዲየት ቅጽበታዊ ውድድር ሕንጻጽ ተሰሪዕሎም ዘይምህላው ናይ GC ራይደርስ ምስ ፔሌቶን ተጓዒዞም ክኸዱ ትጽቢት ብዙሓት ሰባት እዮም። እዛ ሳልሰይቲ ናይ ዓቐብ ካታጎሪ ኣብ ዲካቴሊዮን ጂረ ተሰሪዓ ዘላ ኮይና 4.5 ኪሎ ሜትር ርሕቀት 4 ሚታዊ ድማ ግራድያን ዘለዋ ብምዃና ካብተን ዝሓለፋ ዝተረረት ምዃና ናይ ዓቐብ ተቐዳድምቲ ፋሕፋሕ ከም ዝብሉ ክትገብሮም ትኽእል ኮይና ይስማዓካ። ብድሕሪዚ ኣብ 123 ኪሎ ሜትር ዳርጋ ምዝዛም ናይቲ ውድድር ሓንቲ ናይ ኢንተርሚዲየት ካታጎሪ ብምህላዋ ድሕሪ ሳልሰይቲ ናይ ዓቐብ ካታጎሪ ዝሃድሙ ተቐዳድምቲ እቶም ኣብ ናይ ግዜ ዝወዳደሩ ዘለው ተቐዳድምቲ ክኾኑ ትጽቢት ይግበር። ብሓፈሻ ግን ሕጂ እውን ራብዐይቲ ናይ ዓቐብ ካታጎሪ ኣብ ዲሞንተ ዲላሊፖርት ዝተባሃለ ኣብ መበል 139 ኪሎ ሜትር ተሰሪዓ ብምህላዋ ኣብዚ መድረኽ ንዝበዝሕ ነጥብታት ናይ ዓቐብ ንዝኸስቡ እሞ ድማ ኣብ ቅድሚት 5 ላዕለዎ ደረጃ ናይ ዝምድብ ዘለው ምዝኾኑ ወይ ገፊሕ ጋግ ክፍጠር ወይ ድማ ካብ ድሕሪት ምዝኾኑ እቲ ነጥቢ ናይ ምጽባብ ተኽእሉ ላዕሊ ክኸውን ከም ዝኽእል እዩ ዝንፍተልካ። እዚ ውድድር እዚ ኣብ ዓቐብ ቅርጺ መሬት ዝዛዝም ምዃኑ ብሓፈሻ ብዙሓት ማለት ኣብ ሓደ መድረኻት 4 ናይ ዓቐብ ካታጎሪ ምዝስራዕ ብዙሕ ተባሂሉ ወይ ካብቲ ዝበዝሕ ዓቐብ ዝተሰርዓሉ ውድድር ተባሂሉ ዝፍለጥ ብምዃኑ ዝበዝሕ ግዜ ኣብ ከም ዝቕርጽ መሬት ትዕዘቦ ውድድር ኣሰልቻዊ ምዃኑ እዮም ተንተንቲ ናይ ዝዓውዲ ዝእምቱ። ምክንያቱ ዳርጋ ኣብ ዝበዝሕ ናይ ኢንተርሚዲየትን ናይ ዓቐብ ውድድርን ቅጽበታዊ ምትህልላኽ ተቐዳድምቲ ኣይትዕዘብን ኢኻ። ብዓብዪ ድማ እቲ ውድድር ኣብ ዓቐብ ዝዛዝም ብምዃኑ ዳንጋ ቮላጅስታውያን ስካቶ ዘይሰቕለሉ ክኸውን እዩ። ከተማ ሞዥፍ ነዚ መድረኽ ናይ መዛዘሚ ሕጻጽ ተእንግድ ኮይና ቀሪባ ብምህላዋ ቅድሚ ሕጂ ኣብዚ መድረኽ ዝተዓወቱ ምስ ንጠቅስ ክሪስ ፍሮም ሌናርድ ኬምና ክጥቀሱ ዝከኣል እዩ። 10ይ መድረኽ ቱር ዲ ፍራንስ ተቐዳድምቲ ኣዕሪፎም ድሕሪ ምውዓል ዝኣትውዎ ዘለው ውድድር ብምዃኑ ከምዚ ክንጠቕሶ ዝጸንሐና ኣኽራናት ዝዓብለሎ ስለ ዝኾነ ምስ ዝነበሮም ዕረፍቲ ኣብ ግምት የእቲኻ ተዛማዲ ሓይሊ ክህልዎም ክንጽበ ኢና። بوجنا أبكال تحستي رخبنا سسنا ينداتمننا نسانا بتكم لايك شير كمون كومنت ايتوب قولنا كنبل نفتو سينما سمري سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سنيت رفتا نفصل النهار سينما سمري عب سينما سمري ادعو زنك قولي عاما كوميدي دراما لا لا وزاتا سبورت فيلم